قاری محمد حسان صدیقی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. فکر آخرت کے حوالے سے آپ احباب کے سامنے چند اشعار پیش کر کے جانا چاہوں گا. مک جانے سا تیرے مٹی دا تو ہونا ہے, مک جانے سا تیرے مٹی دا تو ہونا ہے. بیگ تیرے کول پھر ساریاں نے رونا ہے, مک جانے سا تیرے مٹی دا تو ہونا ہے. گل مک جانی ایک دن ساوا والی ڈور ٹوٹ جانی ہے, پھر تیری زندگی دی گل مک جانی ہے, پھر تیری زندگی دی گل مک جانی ہے. ہو کے چپ چاپ بوہا, ہو کے چپ چاپ بوہا, اکھیاں دا ٹونا ہے. بیک تیرے کول پھر ساریاں نے رونا ہے. سب بیلی چھڈی جانا وا, جس بیلی رنا سا او حویلی چھڈی جانا وا, جس بیلی رنا سا او حویلی چھڈی جانا وا. سجنا دے دال بیلا لگے آ جو سونا ہے, بیک تیرے کول پھر ساریاں نے رونا ہے. مک جانے سا تیرے مٹی دا تو ہونا ہے, بیک تیرے کول پھر ساریاں نے رونا.